تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 572. در این برنامه مجید نجاحی، اسدالله ملک و اصغر فرهمند قطعاتی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 572.